ڀورل، اسان جي هڪ ٻئي سان ايتري ته محبت آهي جو هڪڙو ساعت به هڪ ٻئي کان الڳ رهي نه سگهنداسين. سرهي، ۽ رب ڪندو ته اسان جي زندگيء منجهه ڌار ٿيڻ وارو وقت ڪين ايندو. ها ڀورل، اسين هڪ ٻئي کان ڌار ٿيڻ لاء سوچي به نٿا سگهون. اسان جي محبت سچائي جو ٻيو نالو آهي. اي هائو سرهي، پڪي ۽ پختي سنگت ڪڏهن به ساٿ ڪين ڇڏيندي آهي. ۽ سر وڃي ته ڀلي وڃي، پر ساٿ ڪڏهن به ڪين ڇڏندو. ڀورل، اسان جو ساٿ سڪ جي سڳي سان اهڙو ته سبجي چڪو آهي، جو ڪڏهن به نه ڇڄندو. ۽ ائين جو ائين سرهي، ۽ اسان منجهه جهيڙو ڪڏهن به ڪين ٿيندو. پوء ساٿ ڪوڄاڙي لاء ڇڄندو. ۽ اسان جي وچ ۾ جيڪو به مسئلو ٿيندو، اسين گڏجي ان کي حل ڪنداسين. ان ڪري اسان جي وچ ۾ ويڇو پيدا ٿيندو ئي ڪونه. پٽ ڀورا. ڪجهه اهڙو اما. ابا، هريان ڀريان ان سوريء لاء ڪوهه ٿو سوچين. اي جي پور ويٺو پچائيندين ته ڪم ڪين هلندو پٽ. اما، تون ڪين سمجهندينء. مون توهه جي ويهانج لاء سوچي به ڇڏيو آهي. رڳو نه انهي سورهي سرهيء منجهان جند ڇٽي. اما، هي تون ڪوڄاڙو ٿي چوين؟ پٽ، آئون ته سچي ٿي چوان. پر اما. ابا، جي هو نوري وارا اهڙي ڳالهه ڪن نه ته تون جواب نه ڏج. باقي موهه توهه جي لاء ڪنوار ڳولي ڇڏي آهي. اما، تون اجايو ڳالهيون مه ڪر. ۽ منهنجي دل منجهه اهڙي ڪا به ڳالهه ڪينهي. هائو پٽ، پر تون ان رن نوري ڪنا واقف ڪين آهين، ها؟ رن صفا ڪني آهي. سوريء جي طلاق وٺڻ ڌاران ڪين رهندي پٽ. اما، هي زمين اٿلي پوندي ته به آئون سورهيه کي طلاق ڪين ڏيندس. روڙا روڙ ڪڄاڻو مجري. منشي جو اچڻ جي خيري ڪينهي. هائو مجري هائو اصل واء مينهن ڪيون پيو اچي. اي ڪڄاڻو ٿيو منشي پويان ڪا شامت پئي ني ڪيا. اي شامت مون لاء ڪينهي مجري. چڱو چڱو سڻ ۽ ڊيگهه نه ڪر. اي پاء واري ترائي ۾ اي سورو سارنگيو الائي اهو ڪڄاڙو ٿا چون اهو ٿو ٺهرائي ها. اري منشي. اي هي ته نڀاڳو کلي پيو. اي مون سمجهو ته ڳالهه ٻڌي صفا تپي ٽانڊو ٿي ويندو. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.